ریڈیو زرگوات ءِ کلیں گوشداروکاں منی سلام۔ مراگش سمین ءِ دیوان ءَ شمارا وش اتک کناں۔ دوستاں، دیریں کہ مراگش نہ کتہ، پمیشکا دل ءَ گوشت کہ نوں گوں شما ہم دیوان بہ باں۔ بلے چی دیوان بہ کناں؟ کجام بنگپ ءُ سرحالاں بزیراں؟ مجگ ءَ ہچ آگاہ نہ۔ چنچو وہدیں کہ مردم بے واریں، ناگیگیں، جاورحال شوک نیاں۔ نہ مردم گپے کت کاں، نہ ارزے پیش کت کاں ءُ نئے کہ توارے چست کت کاں۔ مردم پورا گٹگیریں۔ مرچی ہم گوں ما ہچ بیگا نہ ایں یار۔ یل دے۔ رواں فیس بک ءَ چاراں کہ نوکیں حال ءُ ہبر چیاں باریں۔ مرچاں و درائیں چیز فیس بک ءَ شنگ باں۔ جنگ ءُ دعوا، مہر ءُ محبت، سیر، پرس، لبزانک، نگد، وطن دوستی، دروگ، دژمان ءُ دگہ باریں چی چی۔ یک روچے مردم فیس بک ءِ دنیا ءَ سیل بکن، چی چی نہ گندی۔ فیس بک ءَ مارا چی چی نہ داتہ۔ شاہزانت، تبزانت، ڈاکٹر، ہانود زانت، سیاستدان، کسان عمریں بلے مزنیں شاعر ءُ زانتکار، نگدکار، گشندہ۔ برے برے من و حیران باں کہ مئے قوم ءِ تہا انکس مزنیں مردم است، ما انگت چو بزگ ءُ واریں پرچا؟ ہمے انی دو سے روچ پیسریگیں گپے کہ من فیس بک ءَ یک ورنایے ءِ تیر وارتگیں عکسے دیستگ ءُ وتکشی کتگ اتے۔ لہتے وہدیں کہ مئے چاگرد اے بیماری ءَ گور جتہ، ورنائیں بچک وتا زوال کنگا آں ءُ پدا لہتے مردم اے کار ءِ پلہ مرزی ءَ کنگا ایں۔ من پہ گیشتر سرپدی ءِ ہاترا ہمے پوسٹ ءِ چیر ءَ کمنٹ ونتاں۔ جاہ وش بات، آسودگ بات، مرچی وتارا تیرے جتہ۔ ارواہ شات بات، بہشت ءَ بات ءُ دگہ وڑ وڑیں کمنٹ۔ یک سنگتے ءَ نبشتہ کتگ ءَ، بازیں کسے گوشی وتکشی بزدلی یے، بلے من گوشاں دلیری یے۔ پہ اے کار ءِ کنگ ءِ واستا دل لوٹی، بزدل اے کار ءَ کت نہ کن۔ دلیری؟ چہ گم ءُ رنجاں تچگ دلیری یے؟ چاگرد ءَ برداشت نہ کنگ دلیری یے؟ وتی ذمہ واریاں چہ دور تچگ دلیری یے؟ من ہمے گپاں جیڑان اتاں کہ چم دگہ یک کمنٹے ءَ کپتاں۔ یار، ما ءُ شما نزانیں مردمانی جاورحالاں۔ اے دنیا ءِ جیڑہ ءُ جنجال باز آں۔ زندگی ءِ مصیبت ءُ پریشانی باز آں۔ مردم کمو ترہگ لوٹی، چہ اے جنجالاں دور بئیگ لوٹی، وتارا آسودگ کنگ لوٹی۔ پمیشکا چوشیں کارے کن۔ ہو، مردم کمو ترہگ لوٹی، وتا آسودگ کنگ لوٹی، چہ جہان ءِ جیڑہ ءُ جنجالاں دور بوگ لوٹی ءُ بگندے وتی زند ءِ گمانی بہرا وتی مات ءُ پت ءِ یا کہ وتی کہول ءِ دگہ مردمانی سرا لڈگ لوٹی۔ پمیشکا چوشیں کارے کن۔ من وسرا جبڑگا اتاں کہ ٹپگا دگہ کمنٹے اتک۔ برے برے مردما پہ دگہ ہچ راہ پش نہ کپی۔ آئی ءِ چاریں نیم ءِ در بند باں، پدا ہم یکیں راہ پش کپی۔ برے برے مردما پہ دگہ ہچ راہ پش نہ کپی۔ آئی ءِ چاریں نیم ءِ در بند باں، پدا ہم یکیں راہ پش کپی۔ اے گپا گوں منا کسانی ءِ کسہ یاد اتک۔ مئے میتگا رحیمک نامیں بچکے ہستا کہ دیم چہ گکا پرا۔ من مدام جیڑے کہ باریں ایشی ءِ ہیال کیا کتا۔ پدا خدائی یک روچے سنگتاں آئی ءِ کسہ آورت۔ رحیمک کسانی ءَ پشیانی دشمن بیتا۔ ہر کجا کہ ایشی ءَ پشی یے دیستا، راہ ئے بستا۔ پدا سنگے، ڈوکے، لٹے، ہرچی کہ آئی ءِ دستا کپتا، اترمالے کتا۔ چوشیں روچے نہ بوتا کہ آئی ءَ سے و چار پشی لٹ نہ داتا۔ یک روچے آئی ءِ مات ءِ کلا سیاہ و پزوریں گربگے پتری۔ و باریں پدا چونیا اے ہال رحیمک ءَ سر بی۔ تچان تچانا کئیت، لوگ ءِ دروازگا بندی، دریگاں بندی، روشندان و پسیلاں بندی۔ وت گوں چشی بنڈی ءَ تہا بی۔ پشکاں! پشی! پشکاں! پشی چہ تہت ءِ چیرا در کئیت و وتی درکاں زوری، برو دریگان نیمگا، بیا دروازگ نیمگا، اے کباٹ و پرا کباٹ، روشندانانی سرا سٹ بکن، بلے ہچ پہ ہچ۔ لاچار بیت، پدا تہت ءِ چیرا پتری۔ دومی نیمگا رحیمک جاک جاں۔ پشی! پشی! پشکاں! پشکاں مئے! پشی تچی، وتی درکاں زوری، برو دریگان نیمگا، بیا دروازگا، اے کباٹ و پرا کباٹ، روشندانانی سرا، پسیل ءِ دیما، بلے ہچ پہ ہچ۔ پدا پتری تہت ءِ چیرا۔ پشی بسک پریشان بی کہ مردا پہ من چونیں زارے دلا ایں۔ پشکاں! پشکاں مئے ترا گوس بجاں، پشکاں! پشی تچی، وتی درکاں زوری، برو دریگان نیمگا، بیا دروازگا، اے کباٹ و پرا کباٹ، روشندانانی سرا سٹ بکاں۔ پہ وت دگہ ہچ راہ و در نگندی، سٹ کاں مردے سرا و آئی دیما ہمینچو چانکر پاچی کہ مردے کوکار ہپتمی آزمانا سر باں۔ پدا دست ءَ وت دروازگا پچ کاں و پشی ءَ راہ داں۔ منی لیپ ٹاپ ءِ اسکرین ءَ سنگتے کمنٹ انگا ایر ات کہ برے برے مردماں پہ دگہ ہچ راہ پش نہ کپی۔ آئی ءِ چاریں نیم ءِ در بند باں، پدا ہم یکیں راہ پش کپی۔ دوستاں، دیریں کہ مراگش نہ کتہ، پمیشکا دل ءَ گوشت کہ نوں گوں شما ہم دیوان بہ باں۔ بلے چی دیوان بہ کناں؟ کجام بنگپ ءُ سرحالاں بزیراں؟ مجگا ہچ آگا نہ۔ چنچو وہدیں کہ مردم بے واریں، ناگیگیں، جاورحال شوک نہ آں۔ نہ مردم گپے کت کاں، نہ ارزے پیش کت کاں ءُ نئے کہ توارے چست کت کاں۔ مردم پورا گٹگیریں۔ بلے وتکشی، وتکشی ایشی توجیل بوت نہ کاں۔